سلام زخبركم تخاتلتنا كم يصنحكم امباركس ناي الساعه زي زينه حزلكم مصيلخو مجمرتا جن ارستاتو لوخ كومشن ባህልን ስፖርትን ሃገር ኤርትራ ኣብ ኣግሮ ፌስቲቫል ፊልም ተሳቲፉ ኢትዮጵያ ገሰት መሰላት ዝዓፈንን እንጀራ ብዙሓት ዝዓጾን ምቁራጽ ኢንተርኔት ሩስያ ብዙሕ ዘለዎም መጥቃዕትታት ኣብ ልዕሊ ዩክሬን ፈጺማ ብዙሓት ስደተኛታት ኣብ ማእከላይ ባሕሪ ምድሓኖም ሓደ ገባር ሰናይ ትካል ገሊጹ ትራምፕ ካብ ፕሬዝደንታዊ ምርጫ 2024 ሜይን ተኣጊዱ ገያሾች ጽዕና ዝነበረት ነፋሪት ሩስያ ኣብ ዝበረደ ሩባ በጌጋ 50 ዓለበት ተገሊጹን ካልኦትን ዝብሉ ዜናታት ሒዝና መጽናኩም ኣለና ሰናይ ምክትታል لوخ كوميشن ባህልን ስፖርትን ኣብ ሃገራዊ ፌስቲቫል ፊልም ተሳቲፉ لوخ كوميشن ባህልን ስፖርትን ኤርትራ ካብ 16 ክሳብ 22 ታሕሳስ ኣብ ከተማ ሳንያ ቻይና ብዝተቐንዐ 5ይ ሃገራዊ ፌስቲቫል ፊልም ተሳቲፉ እዚ ዓመት መጸ ኣብ ደሴት ኻይነን ዝእንገድ ሃገራዊ ፌስቲቫል ፊልም ንሃገራዊ ፌስቲቫላት ፊልም ሻንጋሃይን ቤጂን ተኸቲሉ ኣብ ቻይና ሳልሳይ ዝዓበየ እዩ ኣብዚ ኣብ ሰለስተ ምድባት ማለት ሓጺር ፊልም ፊቸር ፊልምን ሰነዳዊ ፊልምን ዘተኮረ ስራሓት ንውድድር ዝቐርበሉ ፌስቲቫል ሎም ዓመት ካብ 109 ሃገራት ካብ ዝቐረበ 4000 ፊልምታት ፋሚሊ ፖርትሬት ዘርእስተ ኣሜሪካዊት ፊቸር ፊልምን ቦኮ ሓራም ዘርእስተ ኣፍሪካዊት ሰነዳዊት ፊልምን ተሸሊመን ሎክ ኮሚሽን ባህልን ስፖርትን ምስ ወደብቲ ናይቲ ፌስቲቫል ከምኡን ብርክት ዝበሉ ኣለይቲ ጸሓፍቲ ተዋሳእትን ሃየስትን ፊልምታት ብምርኻብ ተመክሮ ተለዋዊጡ ኣብ መወዳእታ ኣዳላውን ኣዋሃድን ናይቲ ፌስቲቫል ኤርትራ ኣብ ዝመጽእ ግዜ ካብ ዕድምቲ ናብ ተወዳዳሪት ምስጋር ፊልምታት ከተቕርብ ዕድመ ኣቕሪቡላ ዶናልድ ትራምፕ ካብ ፕሬዝደንታዊ ምርጫ 2024 ሜይን ተኣጊዱ ሓላፊት ምርጫ ክፍለ ግዛት ሜይን ዶናልድ ትራምፕ ኣብ ፕሬዝደንታዊ ምርጫ 2024 ኣብታ ክፍለ ግዛት ክወዳደር ከም ዘይክእል ኣፍሊጣ ትራምፕ እቲ ኣብ 2021 ናብ ናዕቢ ካፒቶል ሂል ዘምራሕ ተግባራቱ ኣብቲ ምርጫ ክወዳደር ብቑዕ ከም ዘይኮነ ሼና ቤሎው ሓቢራ በዚ ኸኣ ሜይን ነታ ቀዲማ ንትራምፕ ዝኣገደት ክፍለ ግዛት ኮሎራዶ ተጸምቢራተላ እዚ ውሳኔ ኣብ ላዕለዋይ ቤት ፍርዲ ጸቕጥ ክፈጥር ከም ዝኽእል እዩ ዝግመት ኮሎራዶ ሓንቲ ካብ ቀንዲ ድጋፍ ዴሞክራትስ ዘለውን ግዝኣታት እኳ እንተኾነት ሜይን ግን ተወዳዳሪነት ዝረኣየላ ብምዃና ኣባል ሪፐብሊካን ዝኾነ ትራምፕ ሃሳይ ክኸውን ይኽእል እዩ እቲ 34 ገጻት ዘለዎ ውሳኔ ንመበል 14 ዕርያ ሕገ መንግስቲ ኣሜሪካ ብምጥቃስ ትራምፕ ካብ ምርጫ ሜይን ክእገድ ኣለዎ ይብል መበል 14 ዕርያ ወይ ከዓ ኣመንድመንት ሕገ መንግስቲ ኣሜሪካ ዝኾነ ኣብ ናዕብን ዕልዋን ዝተሳተፈ ሰብ ስልጣን ክሕዝ ኣይፍቅድን ላዕለወይቲ ሓላፊት ምርጫን ኣካያዲት ክፍለ ግዛት ሜይንን ዝኾነት ቤሎስ ትራምፕ ቅድሚ ናዕቢ ካፒቶል ሂል ኣብ ዝነበሩ ኣዋርሕ ንመስርሕ ምርጫ ዝምልከት ናይ ሓሶት ሓበሬታታት ክዝርጋሕ ድሕሪ ምጽናሕ ደገፍቱ ባይቶ ኣሜሪካ ናብ ዝርከበሉ ካፒታል ሂል ከምርሑ ገይሩ ኢላ ቅድሚ ሒደት መዓልትታት ንትራምፕ ዝኣገዱ ድያኑ ኮሎራዶ እቲ ምኽንያት ትራምፕ ኣብቲ ቅድሚ 3 ዓመት ዘጋጠመ ናዕቢ ካፒቶል ሂል ምስታፉ ምዃኑ ገሊጾም ነይሮም እዚ ውሳነ እዚ ክልተ ክፍለ ግዛኣታት ኣብ ፕሬዝደንታዊ ምርጫ ኣሜሪካ 2024 ክወዳደር ንዝንቀሳቐስ ዘሎ ዶናልድ ትራምፕ ሙሉእ ብምሉእ ካብቲ ውድድር ዘወግድ እኳ እንተዘይኮነ ንተቐናቐንቱ ዝሓሸ ዕድል ዝፈጥር እዩ ቤሎስ ነቲ ውሳኔ ኣመልኪታ ንቢቢሲ ኣብ ዝሃበቶ ርእቶ ቅድሚ ሕጂ ንሑፂ ፕሬዝደንት ካብ ምርጫ ዝኣገደ ኣካያዲ ስራሕ ከም ዘየለ እፈልጥ ብዘይካዚ ኣብ ተግባራት ናዕቢ ዝተሳተፈ ፕሬዝደንታዊ ሕፂ ከም ዘየለ እውን እፈልጥ ድሕሪ ምባል ላዕለዋይ ቤት ፍርዲ ሃገር ትራምፕ ኣብ ዝቕጽል ምርጫ ኣብ መላእቲ ሃገር ከይሳተፍ ንኽእግድ ይሕግዝ እዩ ኢለ ይኣምን ኢላ ጉጅለ ጎስካስ ምርጫ ትራምፕ ነዚ ውሳኔ ኣካያዲ ስራሕ ሜይን ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መልሲ ንሰልፊ ጆ ባይደን ዘሻረወዩ ክብልህ በትሪ ነቒፉ ኣፈና እቲ ጉጅለ ስቲቨን ቾዩንግ ኣብታ ግዝኣት ይግባይ ክብሉ ምዃኖምን ሓቢሩ ኣሎ ጠበቓታት ትራምፕ ቅድሚ ሕጂ ነቲ ኣብ ኮሎራዶ ዝሓለፈ ውሳኔ ብትሪ ብምንቃፍ ነቲ ጉዳይ ናብ ላዕለዋይ ቤት ፍርዲ ፌደራል ክወስድዎ ምዃኖም ገሊጾም ነይሮም መበል 14 ዕርያ ሕገ መንግስቲ መሰረት ምግባር ፕሬዝደንት ትራምፕ ኣብ ምርጫ 2024 ከይወዳደር ንምኽልካል ኣብ ዝተፈላለየ ክፍለ ግዛኣታት ፈተናታት ተኻይዱ እዩ መበል 14 ዕርያ ሕገ መንግስታዊ ድሕሪ ኩናት ሓድሕድ ኣሜሪካ ዝጸደቐ ኮይኑ ኣብ ደቡብ ዝርከባ ግዛኣታት ናብቲ ሕብረት ድሕሪ ምጽምባርን ተነጸልቲ ኮንፈደሬት ናብ ስልጣን ከይምለሱን ምኽልካል ዘጸደቐ እዩ ኣብ ክፍለ ግዛኣታት ኒው ሃምፕሻየር ሚኒሶታ ከምኡን ሚሽጋን ትራምፕ ኣብ ምርጫ ከይወዳደር ንምግባር ዝተገብረ ፈተናታት ኣይተዓወተን ውሳኔ ኮሎራዶ ነቲ አንቀጽ ሕገ መንግስቲ ብምጥቃስ ንሑፂ ፕሬዝደንት ንምእጋድ ዝፈለመ ፈላም ውሳኔ እዩ እንተኾነ እቲ ውሳኔ ናብቲ ዝያዳ ዓቃባዊ ዝኾነ ላዕለዋይ ቤት ፍርዲ ኣሜሪካ ምስ በጽሐ ከቢድ ብድሆ ከም ዝገጥሞ ይገልጹ ኣብ ሚሽጋንን ሚኒሶታን ዝርከቡ ኣብያተ ፍርዲ ነቲ ንትራምፕ ካብ ምርጫ ንምእጋድ ዝተገብረ ፈተናታት ነጺጎም እዮም
بزحز اللهم سدتنياتات كم مأكل بحر مدحنم حدا جبار سناي تكال جليسو حدا زي منجستاوي جبار سناي تكال كاب جماعة مأكل بحري بزحز اللهم أمن أشجع لو تسعينهم زنبرو سدتنياتات مدحنو جليسو أبز حلف سومن زت خبر بعد كريسماس صعبو زنبرز حاشق نتات أير بمتكام بزحز اللهم سدتنياتات مأكل بحري قارس مهلاومن منستر وشت أو قدياتو إيطاليا زوج حبرتاي جلتس أت منستري أوشت 4 معلتات لعلشان همشميتن سدتنياتات من مزجابو بقدمت مال ربع طرح شو 423 سبات أوسنو مايات إيطاليا مئتهم يحبر بقبرت سنة يزمننا حيالو برخبون كاب بعال كريسماسات حيزو أما أكلاي بحري بأماين صغصر سدتنياتات مدحنن تفليت الله مسارتنا حورات هاجرات وكيل سدتنياتات عام تخلتشان إسران سلستن كاب زي جمرات حيزو كاب سمين أفريقيا بما أكلاي بحر أبيلهم كلتا مئتن سوسان شحن شدشا مئتن سوسان كلتن سبات إيروبا مئتهم جالسو روسيا بزحز اللهم متقعتتات هبل على يوكرين فتسيما يوكرين كانت مس روسيا خابز جمر سعبيز بلتو 222 ميسايلاتن 36 دروناتن لوم عربي 29 تحساس كلتشان 23 كاب روسيا 5 توكسا جليس الله بتمتقعتي 10 سبات موماتو من قالت 18 مقصالو من سمز يوكرين حبيرهم الله بريزيدنت يوكرين فلاديمير زيلنسكي روسيا كل عينتها صورنا بيوكرين متوكاسا اب اكس اقدمو تويتر زفلت محبرا مرحب زوصو مغلصي جليس الله عزاز حيل اير يوكرين نمزحتيو ستوكسا كروزن باليستيك الميسايلات شهد زي تبع العين الدرونات المخانو مفلاتهم يذكر عزازي حيل اير ميكولا اولاشيتشوك اب تيليجرام شانلو اب زسفرم ملختي روسيا اولكاتيت كلتشحن اسران كلتن مول ورار كابت تفتسم اتزخفه ناير متقعتي الو كليصو الله إثيوبيا جسد مسألة زعفنن إنجرا بزحت زعات وان مقرات إنترنت أب كل الأمحرة أم منقع توقات فنون حيلتات مكل خلن بزكايد زلوج أقلقلت إنترنت كاب زكوارت الألحام مشتوارح كوينو الله عدكتن شيئتن دم خير رخبو مخنيات كوينو نتفتات نقدي أزحتي لو يركب بزي كازي تمهرون تمرامرتن كام من جفلتات كرحكو دليت سرح كاب هادن سرح مربب حبريتاتات كفل عليون جيرو مالو نبرت تخلل كاب حبريتا كرحكون أب تخلل فتسم جسد مسألة كعفن وخمس جبرون ينجار أتم قرات أقلقلت هي نرحلتكم لاس جيريو يبل نبار كوندر سخنة والدين نسو كرم حجي إنترنت كافة كافيتيو من نبابور أزمر رحنيرو كعب 26 حملة كلتشان 10 عام تمرت جز جميرو أبتا ختما إنترنت كم سقارز أزجلت أتمنسي بزي إنترنت كسرح سلا زي كل سرح دوابيلو سرح ثنياتاتو كفانو 5 تجدد يزارب نسو خمس بالو ناستات كلت عمت نرأسون نسدرون زم محاضر اللوزنا برسرحو كاوز عيتاتو استرفة أورحي أستاد حموش يشحبر يركب نيرو بتوسقي بسرعة حبريتا بديجر تمرق سرح الوزن برت حنت منسي عدل سرح فتير لايو حجكن كاب سرح افانيو كاب تستخرج جزا وصيلو انتخنا حدا معلتنا بسرح كملاس يزبل تسفا لو نبار بحر دار زخنا جيتاچون زغطمو ነገር مستناي واللኝ ዝመሳሰልዩ ዝድሮ ዘመሓደረሉ ስራሕ መንገዲ ኢንተርኔት ዝካየድ ነይሩ ንሃገረይ ሸርፍ ወጻኢ የምጻላ ነይረ ኣብዚ ስራሕ ኣወርሒ ኣስታት $3000 ይረክብ ከም ዝነበረዩ ጌታቸው ዝገልጽ ኣብ መርበብ ሓበሬታታቱ ብዝሰርሖ ስራሕ ንሃገር ዝያዳ ሸርፊ ወጻኢ ኣታዊ ይገብር ነይሩ ኣብዚ እዋን ግን ንሰራሕተኛታቱ ዝኽፈል ደሞዝ ኣይኮነን ንገዛእ ርእሱ ዝኸውንን ከም ዘይብሉን ህይወቱ ከም ዝተዘረገን ይዛረብ እቲ ኣገልግሎት ቀልጢፉ ክምለስ እዩ ብዝብል እኳ እንተተጸበየ ዝተቐየረ ነገር ስለ ዘይነበረ ሰለስተ ሰራሕተኛታቱ ካብ ስርሖም ከፋንዎም ተገዲድዩ ስራሕ ፈጢርና ብምስራሕና መንግስቲ ክድግፈናን ከተባብዓናን ነይሩ ዝበለ ጌታቸው ንሱን ካልኦት በቲ ኣገልግሎት መነባብሮም ዝመርሑ ነበርቲ ትኽልልን ይሳቀዩ ከም ዘለዉ ይዛረብ ኣብ ዝሓለፉ 2-3 ዓመታት ንሃገረይ $100,000 ሸርፊ ወጻኢ ኣታው ገይረ ይብል ኣብዚ እዋን ብዙሓት መንእሰያት ኣብ ዓውዲ ዲጂታል ሚድያ ተዋፊሮም ከም ዘለዉ ብምጥቃስ መንግስቲ ንዘሎ ኣማራጺታት እናዓፀው ኣብ ዝኸደሉ ሸቕለት ኣልቦነት ኣብ ምውሳኽ ሓሊፉ ገበን ከተባብዕ ከም ዝኽእል ስክፍትኡ ይገልጽ ፍልሰት ኢንተርኔት ኣብቲ ብዙሕ መስሕብ ቱሪዝም ዘለዎ ክልል ኪንዮ ፀገም ፀጥታ ስነት ኣገልግሎት ኢንተርኔት ቁፅሪ በጻሕቲ ድሩት ክኸውን ገይርዎ እዩ ኣብ ዓውዲ ሆቴልን ቱሪዝምን ዝተዋፈሩ ሰባት ምስ ኣጋሾም ብቐሊሉ መልእኽቲ ክለዋወጡ ዝኽእልሉ ኣማራጺ የለን ኢንተርኔት ክረኽቡ ካብ ዝተገበሩ ውሱናት በዓል ኮኸብ ሆቴላት ወጻኢ መብዛሕትኡ ነቲ ኣገልግሎት ኣይረኸቡን ስሙ ክግለጽ ዘየደለየ ኣብ ጎንደር ናይ ዝርከብ ሆቴል ኣካየድ ስራሕ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ እዋን ለበዳ ኮቪድ ካብ ዝነበረ ዝኸፍአ ኩነታት እዩ ዘሎ ኢሉ ንሱ ከም ዝብሎ ምስ ናይ ወፃኢ ዓማዊል ኢሜይል ክለኣኽ ዝኽእሉ ኣማራጺ የለን ኣብቲ ሆቴል ሻሂ ወይ ቡን እናሰተዩ ዘንብቡ መጽናዕቶምን ምርምራቶምን ዝሰርሑ ዝነበሩ ዓማዊል እውን ምምጻእ ኣቋሪጾም እዮም ብሰንኪ እዚ ድማ እቲ ልዕሊ 100 ሰራሕተኛታት ዝነበሩ ሆቴል ንምዕጻው ከም ዝቐረበ ይግለጽ ብኻልእ ወገን ድማ ብዙሓት ሰባት ኢንተርኔት ክረኽቡ ናብ ርእሲ ከተማ ትኽልልን ካልኦት ከባቢታትን
ይውሕዝለው ጌታቸው ናብ አዲስ አበባን ካልኦት ከባቢታትን ዝተማዛበሉ አዕሩኽ ኣለዎ ገለ ካብ አዕሩኽቱ ብሕጋዊ መንገዲ ኣብ ውርድ ስፖርት ተዋፊሮም ግብርና ከፈሉ ይሰርሑ ከም ዝነበሩ ይዛረብ መንግስቲ ክልልን ፌደራልን እቲ ክልል ናብ ዝነበሮ ሰላም ይምለስ ከም ዘሎ ካብ ተደጋጋሚ ተገለጹ ሕጂ እውን ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ግጭት ከም ዘሎን ኣገልግሎት ኢንተርኔቱን ገና ተቋሪጹ ከም ዘሎን ይንገር መንግስቲ ከም ዝብሎ እቲ ክልል ሰላም እንተኮይኑ ንምንታይ ኢንተርኔት ዘይምለስ ይሓትት ጌታቸው ኣብ ክልል ኣምሓራ ኣብ መንጎ ፋኖን ሓይልታት ምክልኻልን ግጭት ዝተለዓለ መንግስቲ ንፍሉይ ሓይሊ ክልል ዕጥቂ ከፍትሕ ድሕሪ ዘሕለፈ ውሳነ እዩ ምዕፋን ሰብኣዊ መሰላት ንቢቢሲ ዘዘራረቡ ነበርቲ ኣብቲ ኣዋርሕ ዝቐጸለ ግጭት ኣብ ክልል ዝተፈጸሙ ግህሰት ሰብኣዊ መሰላት ካብ ዝተገልጸ ንላዕሊ ምዃኑ ይጠቕሱ ብ19 ጥቅምቲ 2016 ዓመተ ምህረት ገዝ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ኣብ ዘውፅኦ ዝርዝር መግለጺ ኣብቲ ዞባ ዓመጽ ካብ ፍርዲ ወጻኢ ዝፍጸም ቅትለታትን መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርትን ዝርከቦም ሰፊሕ ገሰታት ሰብኣዊ መሰላት ከም ዝተፈጸሙ يملكت مرخب بزهانن تكالات تطابقت سبعة مسلاتن بسنك مقراص انترنت كاب تخلل اوانو حبريتان مركب تصقيمهم يركبو انترنت معصاون مسمرات مرخب مقراصن منግስታት عفنان مفصام زتقملو مسارح مخانو تطابقتي سبعة مسلات يزربو اكسس ناوس تبعله تطابق ديجيتالاو مسلات زكايدو مصنعتي منግስታት مرببات انترنت ወይ ቴሌኮሙኒኬሽን ዝዓጹ ግጭት ምርጫ ህዝባዊ ተቋማትን ፖለቲካዊ ናዕብን ክህሉ ከሎ ከም ዝኾነ يملكت أتتكال أم مسكرة ما بزوج صوت أب إثيوبيا كاب كل تشن 16 عام تمرد جز جميرو بسنك زجات ومجيتات متقعدتاتن بوليتيكاو زي من رجعن بوحدو إسران شدشتن جزء إنترنت كم استقارت قاليسو أب كل الأمحرة أبوش تحد عمت ويكل تشن إسران سلستن إنترنت كقارت نخل جزء مخانون حبيرو سلزخنا منجستي أبوان جيت نجهزت سبعة مسلات زعفنن وحز حبريتاز عجتن مقرات إنترنت دو كبلن أبتخل أجلجلوت إنترنت كملسن حتيتو أبوان هزوصوان إنترنت معطاو مسل حسابك بناتنت مقلاتن حبريتا مركابن بمدرات نهزبي تخلل أب كبير حدقا أتيلو إلو كابز بتوسخي كم تأبوان كينات تجراي أب تجراي استرعي إنترنت معطاو جهزت سبعة مسلات فتأمو جبنياتات بحق خيحتتو نبرت لما أجد دستي وزر حنا حبريتات كي رخبو خمس جبر أتنكرو فريدم هاوس تبهلا أب سبعة مسلات ديمقراطين بوليتيكا وناتنتن مصنعت زكاية تكال زوج صوت أب دما أب إثيوبيا أوشت أحد عمد راي أنت وحدة سلست جزء إنترنت كم استقارت يحبر أتتكال أبتي كاب 24 جنبوت كل تشحن 14 عم تمرت جز كسب 23 جنبوت كل تشحن 15 أبزل لأوان إنترنت استقارت لهم في تسعميتات وين زرزيريو تسافرت زينا زنبرت نفاريت روسيا بكيكا أبز برد الربع 5 علبت تقليتو أبرح مبرأ روسيا 34 تسافرت زينا زنبرت نفاريت أبراري أبز فتس أمجيكا كولي ما بستبهلن أبرد أبز تغير الربع علبا اتافريات زبنا سفيد زخونت من قد أير بولار التونن أنتونوف أن 24 زعينة نفاريت حمس نجهو كابدو مريت بزوح أبز يرحق كفال فلك كولي ما ختعلبين كلا أبز سبقن زبز حقودات يلن أتا نفاريت كاب تختعل بلوز قبا معلبي وي رانوي معرف نفرتي زريانكا محدق إلى علبا نتغنتات زاري زلو أخبرت حقي أبز قبرو أفنا ومرمرة أتكيكا ني أبرار تانفاريت منبارو حبيرو مالو أتانفاريت سالاسا جياشون 4 سرحتنيا تدنيا تينا نيرا أتابررا بي أي كلتا 210 شعاتن تمزقبت نفاريت حمس نقوهيا كابتي أبرحو مبرا روسيا التركب ياكوتستك اتبهال رئيس ختما ريبابليك ساكا تبقيسا أتانفاريت نشانخ سمين مبرا شحن 200 كيلومتر رحق ناب التركب زريانكا ياتبر نيرا كابو قدسيلا ناب ياكوتستك قدم مملاسا ناب نشتو ختما سردني كوليمسك كتبت احتمدي ولا نيرو اتبحدا كابتوم أبتانفاريت زنبرو توقعستيس تسأل فيديو كليب أتانفاريت أما أكلت ببرد تشافنا زبردا ناي سايبيريا ربا 5 علبت يرئي أبز أوانزي متن مؤد زريانكا ألو 4 ديجري سنتيغريد أبلي بتسح أخبرت حقي تانفاريت أبقى ماقم حوصات فلك 5 علبت قليت أمالو أتانفاريت دوك ساب تبل أبتبرد نويح كم زن شرعتتت أسرات يرئي اللو